لها في صدره۔ اے رسول عربی صلی اللہ علیہ وسلم، ما ابوبکر بارے اے حال توکا گندگایا کہ عبائے گورا انت، آئی بند بھی پرنے مچ پیشے گوما بستے۔ حضور چی جواب دا؟ فرمائنے، یا جبریل، أنفق ماله علي قبل الفتح۔ اے جبریل امین، ابوبکر صدیق گورا ہرچ مالے کہ بیتا، آئی ءَ درو منی سرا قربان کتا بیتا، انی آئی گورا ہچ نیستے، پمشکا بندے جاگہ ءَ زرتا، پیشتی زرتا بستی۔ انی آئی گورا ہچ نیستے۔ گوشی، ہاں، اچھا جی، گڑا گوش بدار۔ فإن الله عز وجل يقرأ عليك السلام۔ اللہ تعالی نبی ترا سلام دیگے۔ ويقول لك قل له سلام دیگا رند گوشگے کہ تو ابوبکر را جست بکن، بگو اے ابوبکر، اللہ فرمائنیتی کہ تو چہ منا چہ راضی ہے یا ناراض ہے؟ سبحان اللہ۔ خدا جست کنگے کہ من ترا فقیر کتا، من ترا مسکین کتا، تئی مال درو اسلام خدمت خرچ بیتا، مرچی انچو تئی گورا نے کہ تئی گویا عبایا را بند پر بہ بیتیں، نی آیا من اے حال توکا ترا داشتا، تو راضی ہے کہ ناراض ہے؟ شان ءَ بچار منی رسول صحابیانی کہ خدا جست کنگے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اے پیغام خداوندی وقتی کہ ابوبکر صدیق ءَ را رسین، حضرت ابوبکر چم ارساں پر بیتا۔ أسخط على ربي، واجہ اے چونیں ہبرے؟ من وتی رب ءِ سرا ناراض بہ، من وتی رب ءِ سرا ناراض بہ، من وتی رب ءَ چہ راضی آں۔ أنا عن ربي راض، أنا عن ربي راض، من وتی رب ءَ چہ راضی آں، لیکن شرط ہمیش کہ آ بھی چہ من راضی بہ۔ فرمائنیتے، زندہ کنی عطائے تو ور بکشی فدائے تو۔ زندہ کنی عطائے تو ور بکشی فدائے تو۔ دل شدم مبتلائے تو، مولا ہرچے کنی رضائے تو۔ دل شدم مبتلائے تو، مولا ہرچے کنی رضائے تو۔ غزوہ تبوکی، رسول اللہ جہاد واسطہ لشکر تیار کنگے، بادشاہ روم گوما مقابلہ ایں، اور ادا اے بے سہارا درست پچ غریبانی جماعت ایں۔ حضور اعلان فرمائیں کہ شما جہاد ءَ وتی جندا بھی شریک بکنے اور مال ہرچی ہستی ہم پیش کنے۔ شروع، لاتیا سواری آت، لاتیا اسپے، لاتیا ہشترے، لاتیا سلاہے، لاتیا نائے دو سے کپاس، لاتیا چیزی پیسہ آران بیتا۔ جان نثاران محمد پیش کنان۔ ہمے درمیانا عمر فاروق رضی اللہ تعالی عنہ پیدا بیت۔ مردماں ہمیشہ اے ڈولیں موقع توکا یکی نظر آئین حضرت عمر سرا بیتا، دومی ابوبکر صدیق سرا بیتا کہ اے دوئینانی ہمیشہ مقابلہ بیتا۔ چنانچہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کو، عمر، لبیک یا رسول اللہ، چی آرتگے؟ گوشی، واجہ، حساب جتا وتی لوگ پورا سچن دبندی کے نیمو چکانی واسطہ یل داتا، نیمو رکتگ پیدا۔ آفرین، کمال واقعی، نیم مال آرگ پیش کنگ معمولی خبرے نہیں۔ ساعتے رند صدیق اکبر پیداگیں، ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ پیداگیں، مردمانی چم نی سکاں کہ ابوبکر تو چی آرتا؟ فرمائنتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فقیر گورا چی ہستے؟ ہرچی کہ فقیر گورا لوگا موجود بیتا، درست رپتگ و پیدا۔ ارے چکانی واسطہ چی ایر کتا ابو بکر؟ فرمائنیتے کہ چکانی واسطہ ما ہما دولت ایر کتا کہ ہچبر نہ پٹی۔ چی دولت ایر کتا تو؟ صدیق تو چی دولت ایر کتا تو؟ شما درو آرتا۔ فرمائنی، پروانے کو چراغ تو بلبل کو پھول بس۔ پروانہ چی لوٹی؟ آ گوشی کہ منارا منی شمع برسے۔ بلبل چی لوٹی؟ آ گوشی کہ منا منی گل برسے۔ بلبلا کہ گل رسے یا درو رسے، پروانہ کہ شمع رسے یا درو رسے۔ منارا چی لوٹی؟ منا صرف محمد لوٹی۔ پروانے کو چراغ تو بلبل کو پھول بس، اور صدیق کے لیے ہے خدا کا رسول بس۔ صدیق کے لیے ہے خدا کا رسول بس۔ منی واسطہ اے اللہ حبیب تو بس۔ منا ہچ نہ لوٹی، تو کہ منا رستے، منا درو رستے۔ اندازہ بکنے عزیزان محترم کہ مقام صدیق چقدر بلندی، سک بلندی مقام صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، بشرطے کہ مردمان چم بہ بی بینائیں کہ آ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ مقام را بزاننت۔ عزیزان محترم، انچکیں بلندیں درجہ ءِ باوجود، انچکیں بلندیں مقام ءِ باوجود، حضور ءِ عشق و محبت ءِ عالم اش ات کہ حضور ءِ وفات ءَ چہ رند حضرت ابو بکر صدیق ءَ کدی بھی کندگ ءَ کس ءَ نہ دیست۔ ہنچو غمزدہ ءَ پریشان ءَ عمرے ہم نبی حضور ءَ چہ رند۔ حضور ءِ فراق ءِ صدمہ برداشت نبی آئی ءَ را۔ روچ پہ روچ ءَ لاغر بیان بی، روچ پہ روچ ءَ کمزور بیان بی۔ اور بس سفر آخرت ءِ نیمگ ءَ قدم قدم دیم ءَ روانہ بی۔ وفات ءَ چہ حضور ءِ گا رند دگران ءَ و درستان ءَ تسکین ءِ پیغام رسینت، دگرانی دلانی توک ءَ تسکین ءِ پیغام رسینتی، مگر وتی دل ءِ توک ءَ بے قراری کم نہ بیت۔ دگران ءَ صبر ءِ تلقین کو، لیکن وت سوچان ات، وت فراق مصطفیٰ ءِ توک ءَ پریشان ات۔ یک روچے درچکے ءِ ساہگ ءَ یک جنگے ءَ را دیتی کہ جنگ سٹ کنگیں، دور کنگیں درچک ءِ ساہگ ءِ چیرا۔ کدی ادا دور کن، کدی اودا دور کن، کدی اودا دور کن۔ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ءَ یک سردیں ساہے کش اور فرمائیتی، اے جنگ، تو چقدر خوش نصیب ئے کہ درچکانی ثمرہ ءَ ورے، سردیں ساہگ ءِ چیرا خوشی خوشی ءَ سٹ دور کنے اور پدا موت ءَ چہ رند تو ہما جاگہ ءَ روے کہ ترا دگہ سوال جوابے ہم نیستی، حساب کتابے ہم ترا نیستی۔ اے کاش کہ من ابو بکر ءَ بھی ہمینچو خوشی نصیب بہ بیتینتی مثل تو۔ اے کاش کہ من یک سبزی بہ بیتینتوں کہ منارا برتگ اتش اور منی سرا دگہ ذمہ داری اور حساب و کتابی منی سرا مہ بیتینتی۔ عزیزان محترم، کران، کران، کران بیماری شروع بی، نادراہی شروع بی۔ ابن شہاب فرمائنیتے کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ءِ گورا کم گوشت اتکگا تحفتاً۔ تو دگہ یک شخصی ہستا نام تے حارث ابن خلدہ، ہمائی گوما نشت ہمے گوشتا روان۔ حارث ءَ گوشت کہ یا امیر المومنین، اے گوشت ءَ را تو مہ ور، منارا معلوم ہنچو بی کہ اشتگا دست کش، دست کشت وتی، لیکن یک دپارے دو دپار وارتے۔ اشی اثرات بھی است۔ اور غار توکا کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را کہ غار ثور توکا کہ حضرت صدیق اکبر کہ شتگا پیسرا کہ مچا غار روکاں، نی واجہ ءَ را لوٹائیناں توکا، بگندی غار درو مارے ہون سوراخ درو۔ وتی یک چادرے زرتے بھی سوراخ بند کنان۔ درستیں سوراخی بند کنان کت، چادر کٹت ختم بھی، یک سوراخی پش کپت۔ نی چون بکناں؟ نی ہمدا وت نشت و وتی پاد پنزی ہمے سوراخ دپا دات، نی واجہ را آواز۔ واجہ بیا۔ حضور ژند بیتگ راہا، حضور سر ایر کو گوں کٹا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ئیگا اور حضور واب۔ بزاں ہمے سوراخانی توکا یک مارے، آ ہر نیمگا درآیگ لوٹی تہ راہ نیست، ہر نیمگا درآیگ لوٹی سرجاں راہ نیست۔ تہ ہمدا کئیت بگندی تہ پاد مردمی، نی پاد دیر نہ، نی جنت یک ٹنگ۔ حضرت صدیق اکبر ءَ دی او من چیزی ءَ وا سخت وارت۔ بلے او صدیق، مرچی تئی محبوب تئی کٹا آرام کنگے، پادا نہ سرینے کہ واجہ واب خراب۔ پادا نہ سرینے کہ واجہ واب خراب بی۔ مارا دی انگا اے راہ من نہ داں، دومی ڈنگی جت۔ بے قرار، پادا و نہ سرینی، بلے نی ارساں کئے بداری؟ تکلیف بیگیں تے ارس و دارگ نہ بنا۔ گرمیں گرمیں ارس کہ پٹتاں واجہ رخسار سرا کپتاں، واجہ چم پچ۔ صدیق چی بیتا؟ اشی واجہ، اشی توکا ما کو صفائی کو، چیزی سوراخ اتاں، من کو موذی جناور بیاں، بلکہ ترا ایذا دیاں۔ چادرے استاں، من درستیں ٹنگانی دپ گے، یک ٹنگے پش کپتگ، ما آئی سرا پاد ایر کتا، واجہ نشتگوں۔ معلوم بی چیزی ات منا دپ جتا، درد کنت۔ حضور فرم پاد نشت، گوشی، چاراں کجا ترا دپ جت؟ کجا ترا دپ جتگی؟ آئی ءَ پاد دیر کو پیداشتی کہ پیداشتی، کمکے دہن مبارک ءَ چہ لبز ءَ را زو ہما جاگہ کہ پر کتی، گوشے زانا برف آپ توکا۔ برف آپ توکا ابو بکر صدیق کپت، سرد، درد شو، تکلیف شو، ختم۔ لیکن ہمشی ءِ نی اثر کہ ہستے نی شروع بیتا۔ ہما گوشت ءِ ورگ ءِ اور اے زہر ءِ، اے اثرات نی شروع بیتگاں۔ اللہ لوٹیت کہ ما رسول ءِ اے مصاحب ءَ را، اے رفیق ءَ را ہم بہ درجہ شہادت برسیں۔ عزیزان محترم، 7 جمادی الاخر، دوشنبے روچا، 13 ہجری ءَ، حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ غسل فرمائیں، جان شست اور جان شودگا رند سردی لگت، تپی۔ اور ہمے تپ گڑا پدا نہ شت، بسترے سرا دور داتی آئی ءَ را۔ تمامیں جسم مئے توکا کمیں باز طاقتے کہ ہستا ہمے تپا کشت۔ دیتے وقتے کہ نی ما چست بیگ نے منی، منی چست بیگ نی امید نیست، من روچ پر روچ نی جہل کپانا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ءَ را لوٹائینتے۔ فرمائینتے، اے عمر، من نی مسیت ءَ شت نہ کناں، منی جاگہ ءَ تو نماز بدے۔ سبحان اللہ۔ ہما طریقہ ءَ اختیار کنگے کہ رسول اللہ ءَ اختیار کتگ۔ چیزے صحابہ اتکاں، گوشی، حضور صحابہ اتکاں، امیر المومنین تو اجازت بدے، ما یک طبیب لوٹائینے، تئی علاج کرے، تو سک تپیگ ئے۔ فرمائیتے کہ طبیب اتکا اور منا چارتگی۔ سبحان اللہ۔ طبیب اتکا اور منارا چارتگی، آ نہ سمجھتا۔ آیاں گو گڑا طبیب چی گوشتا واجہ؟ گڑا طبیب ءَ چی گوشتا؟ حکیم ءَ چی گوشتا؟ فرمائنتی کہ حکیم ءَ منا گوشتا، انی فعال لما ارید، انی فعال لما ارید۔ طبیب ءَ منا گوشتا کہ ہرچی کہ من ارادہ کناں، بیتی ہما۔ طبیب گوشی کہ بی ہما کہ منی مرضی ایں۔ طبیب ءَ منا ہمے گوشتا، جی، منا حال داتا طبیب ءَ۔ بہرحال طبیعت زیادہ خراب بیان بی، نی فکر پیدا بیتے کہ جانشین کئے بہ بی، اے گادی ءَ کئے بہ سنبھالی، اے خلافت ءَ کئے بہ سنبھالی۔ چو مبی کہ مسلمان فتنہ ءِ توکا گرفتار بہ بیاں، چو مبی کہ مسلمان جھگڑا اور جدال و قتال ءِ توکا گرفتار بہ بیاں۔ پمشکا آئی ءِ رائے مبارک ہمے بی کہ صاحب الرائے صحابیانا بلوٹائیناں اور وتی رائے آئی دیما، اشانی دیما ظاہر بکناں۔ چنانچہ حضرت عبدالرحمن ابن عوف ءَ را توار جتی، درستاں چہ پیسرا، اور جستی کو، اے عبدالرحمن، حضرت عمر متعلق تئی خیال چی؟ تو حضرت عمر ءَ چی سمجھے؟ چونیں مردمے؟ آئی ءَ عرض کو کہ واجہ، بالکل بہترین انسانے، ہر تعریفے کہ تو ایشی ءَ بکنے، آئی لائق ایں، اور ما آئی ءَ چہ ایشی ءَ را درستا بہتر سمجھاں۔ البتہ صرف یک چیزے ہستے کہ کمو ایشی توکا تشدد ہست، سختی، طبیعتی کمو ترندیں، باقی ہر ڈولا تو بگوشے شریں مردم۔ فرمائنتے کہ اے سختی وت رو، اے واسطہ سخت بیتا کہ من نرم بیتگوں۔ اے سخت بیتا۔ وقتی کہ بوجا خلافت ایشی گردن سرا کئے، گڑا اے سخت نبی، اے نرم۔ عزیزان محترم، حضرت عبدالرحمن ابن عوف کہ شو تو حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ ءَ را لوٹائینتی، آئی ءَ چہ رائے جست کتی، آئی ءَ عرض کو کہ تو منا چہ واجہ بہتر زانے اور ہرچی کہ تو بکنے، آ تئی تجویز سرا منا اختلاف نیست، من راضی ہوں۔ فرمائنتی کہ نہ، پدا بھی تو وتی رائے بگوش، تو تئی رائے چی؟ عرض کتی کہ ما صرف ہمینچو گوشت کناں کہ حضرت عمر باطن کہ ہستی، دل کہ ہستی، چہ ظاہرا چہ انگا شرتر۔ آئی باطن چہ آئی ظاہرا چہ انگا شرتر۔ اور من ہمیں سمجھا کہ ما ہرچی کہ اے وقت توکا موجود ہیں، چہ حضرت عمرا چہ دیمتر مکسن۔ صحیح رائے۔ پدا حضرت سعید ابن زید، حضرت اسید ابن حضیر، اشانا بھی جستی کو، اشاں چی بھی معلوماتی گپت کہ شما چی گوشتا۔ حضرت اسید ءَ گوشت کہ حضرت عمر باطن بالکل پاک ایں، نیکیں کارے، نیک عملے، شریں مردمانی دوست ایں، بدینانی دشمن ایں۔ کسے کہ نیکیں، حضرت عمر چمانی توکا جاگہ انت، کسے کہ بدیں، آئی دشمن۔ تو حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ پدا مدینہ عام باشندیاں چی بھی کم و باز رائے معلوم کو۔ مردمانا خبر کپت کہ حضرت ابوبکر صدیق ارادہ ایں کہ عمر فاروق رضی اللہ تعالی عنہ وتی جانشین نامزد بکن۔ حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ تیز تیز آت صدیق اکبر گورا اور گوشتی کہ من اشکتا کہ تو حضرت عمر را وتی جانشین کنے۔ جی ہو، یار ترا اعتراض ہے؟ گوشی تئی موجودگی ءَ، تو موجود ئے، تئی چم دنیگا پچا، ایشی ءَ مئے حال ای ڈولا کتا، چو سختی کنگے مئے گوما۔ نی وقتی کہ خلیفہ بہ بی و تمامی اختیارات ایشی ءَ را برساں، باریں مئے گوما چی بکن؟ تو موجود ئے، اختیارات ترا گونا اور ای مئے گوما سختی کنگے۔ وقتی کہ اختیارات اشیا برسا خلیفہ ببی، گڑا بارے اے چی سختی بکا مئے گوما۔ اگر تو قیامت روچ، اگر تو اشیا مئے سرا مقرر کنے اور روے، قیامت روچ خدا ترا جست بکنتے کہ تو منی رسول امت کئی سپرد کتا، تو چی جواب دے گڑا؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ جواب دا، فرمائنی کہ اگر خدا منا جست بکاں کہ تو منی نبی امت کئی حوالہ کتا اتکیے، تو من آئی ءَ را ہمے گوشاں کہ من تئی بندیانی سرا ہما شخص ءَ را مقرر کتا کہ درستاں چہ بہترین انسانی۔ من ہمائی ءَ را مقرر کتا۔ اور پدا فرمائیتی کہ بچار اے طلحہ، ہرچی کہ من گوشگایاں، حضرت عمر چہ منی تعریفا چہ بھی بالاتر اور باز شریں مردم۔ خیر، مشورہ ختم بیتا، حضرت عثمان ءَ را لوٹائینتی اور عہد نامہ خلافت لکھائینتی کہ بلکھ، وصیت بلکھ۔ چند سطر دنیگا لکھگ نہ بیتگ اتاں کہ بیہوشی ات۔ حضرت عثمان غنی ءَ دی کہ حضرت صدیق بیہوش ات تو وتی طرفا چی لکھتے کہ من عمر ءَ را خلیفہ بنائینا۔ آئی ءَ ہمے لفظ گوشگی اتاں، گوشتے نہ کتاں تو حضرت عثمان ءَ لکھتاں۔ کم دیر ءَ رند ہوش ءَ اتک، عثمان غنی ءَ را جستی کو تو چے لکھتا؟ حضرت عثمان ءَ وتی تمامیں نبشتہ ونت سنائینت۔ بے ساختہ زبان ءَ چہ درت، اللہ اکبر، کہ تو منی دل ءِ ہبر واقعی نبشتہ کت۔ منی مرضی بھی ہمے بیتا۔ اللہ تعالی ترا جزائے خیر بدا۔ وصیت نامہ تیار بی، مہر جنگ بی، دستخط بیتا۔ یک انصاری صحابی پیغمبر دستا چہ مسجد نبوی ءَ دیم داتی تاکہ مسلمانانا بوانیت و بشکنائیت وصیت نامہ ءَ۔ اور وت بھی برزا شت۔ شدت ضعفا چی، کمزوری سببا چی اوشتاتی نہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ پمشکا حضرت اسماء رضی اللہ تعالی عنہا ہمائی ءِ دوئیں دستانی سہارا ہمائی ءَ داتی اور وتارا وت اوشتات، چارگا لگے کہ مسلمان چی کناں۔ چیرا مردم جمع اتاں۔ فرمائنتی کہ اے مسلماناں، آیا شما ہما شخص ءَ را قبول کنتا کہ آئی ءَ را من شمئے سرا خلیفہ نامزد بکناں؟ شما اے قبول کنے؟ اللہ ءِ سوگندیں کہ من مزنیں غور و فکری ءَ رند من یک فیصلے کتا۔ اور من نہایت ہی سوچ سمجھا چی رند وتی جانشین نامزد کتا اور آ شخص حضرت عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ۔ اور من شمارا ہمے گوشی کہ من کتا صحیح کتا، شما اشیا را تسلیم بکن، شما اشیا را قبول بکن۔ چنانچہ سوالی دیگہ پیدا نہ بی، خلیفہ نامزد کتگا، درستاں قبول کو۔ اے فکرا چی کہ بے فکر بی حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نی ہمیشہ بی بی عائشہ را وتی چکا را جست کنتی کہ منی واجہ کجا روچا وفات کتا؟ سبحان اللہ۔ منی واجہ کجا روچا وفات کتا؟ بی بی عائشہ گو کہ دوشنبے روچ۔ منی واجہ وفات روچ دوشنبے۔ فرمائنتے کہ کاش منی وفات بھی دوشنبے ءَ بیت۔ سبحان اللہ۔ کہ من وفات روچ ءَ بھی وتی واجہ گوما موافقت بکناں۔ اگر اللہ تبارک و تعالی منی اے تمنا ءَ پورا کن، گڑا منی قبر ءَ را بہ اجازت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم، بشرطے کہ حضور اجازت بدا تو حضور پادین ءَ منی قبر ءَ بجنے۔ پدا جست کو عائشہ، اماں عائشہ، کہ جی ابا، واجہ ءَ را چنچو گد ءِ کفن داتگ؟ واجہ ءِ کفن ءِ گد چنچو بیتگ؟ عرض کو کہ حضور و ابا جان، حضور ءِ کفن سئے گد بیتگاں۔ فرمائنیتے کہ منی کفن ءِ گداں بھی سئے بکنے۔ منی کفن ءِ گداناں بھی سئے بکنے۔ تو ہمے اے چادراں کہ منی بدن ءِ سرا پر داتگاں، شما اشاں بشودے منی کفن ءَ، بس دگہ سیمی گدا اڈ بکنے، سیمی دوئی چادراں بھی نوکی مکنے، ہمے چادراں بزیرے بشودے۔ بی بی عائشہ گو، ابا جان، ما چو غریب نہیں کہ تئی واسطہ نوکی کفن مگریں، اشانا بشودے تئی کفن بکنیں ابا۔ فرمائیتے، دختر، منی مات، نوکی گدے شمارا زندگی مردماں ضرورت بی، مردمارا چی نوکی نے ضرورت بی؟ خاک بیا، خاک توکا ریزنتے، کوہنے بھی ہلی ہوتا۔ سبحان اللہ۔ لہذا منی واسطہ ہمے کوہنیں گد شر۔ عزیزان محترم، عاشق صادق تمنا ہمیشی کہ روچ ہما بہ بی منی وفات ءِ کہ محمد روچ بیتا، کفن ہمینچو منا گورا دیگ بہ بی کہ رسول ءَ را گورا دیگ بیتا، اور قبر منی بہ بی و قالینہ محمد ءِ بشرطے کہ نبی محمد اجازت بدنت۔ جستش کو، واجہ رسول اللہ چطور اجازت بدا؟ واجہ و حیات نہیں کہ ما اے جست بکنیں۔ حیاتی مردم آرا، زندگی مردم آرا مردم اجازت گری، واجہ چہ چون اجازت ما بگریں کہ ترا اجازت دایا نہ دا؟ فرمائنی، شمارا سوج دے، شمارا سوج دے۔ فرمائنی، وقتی کہ منی جنازہ تیار بی، وقتی کہ منی جنازہ تیار بیتی اور نماز جنازہ ءَ چہ شما فارغ بیتاں، فرمائنی کہ جنازہ ءَ بزیرے حضور ءِ روضہ پاک ءِ دروازگ ءِ ڈنی نیمگ ءَ ایر بکنے۔ یک مردمے اعلان بکن، بگوشی، هذا ابو بکر یرید ان یدفن فی جوارہ۔ اے نبی محترم، اے ابوبکر صدیق ءِ جنازہ ءِ تمنا ہستیں کہ آ تئی پادینا دفن کنگ بہ بی۔ اجازت دے ما اے توکا کاریں، اجازت نہ دے ما واپس بریں۔ اے تئی رفیق یار غار بیتا، ایشیا ترا ہجرت ءَ بھی یلو نہ داتا، ایشیا ترا غار توکا بھی یلا نہ داتا۔ اے ہر سختیانی گوما تئی ہمراہ بیتا، ترا چہ کدی جدا نہ بیتا، لوٹیتے کہ ایشی قبر بھی ترا چہ جدا مہ بی۔ اگر اجازتی دے، تئی پادینا کلے کنی، اور اگر اجازت نہ دے، جنت البقیع برینے۔ اے اعلان بکنے اور اعلان رندی بچارے، اگر دروازگ پچ بی، وتی سرا وت اگر دروازگ پچ بی، بزاں واجہ اجازت داتا۔ اگر دروازگ پچ نہ بی، بزاں اجازت نہ رستا، گڑا منی جنازہ بگر ببرے جنت البقیع تک۔ تمام طریقہ سمجھائیں سنتی۔ آخری ساعت پیداگ انت۔ دوشنبے روچ رسے۔ سبحان اللہ۔ دوشنبے روچ انت، 22 جمادی الآخر، 13 ہجری، عشاء اور مغرب درمیان۔ عمر مبارک بھی چچو، سبحان اللہ، کمال واقعی۔ واجہ عمر بیتا 63 سال، ابو بکر صدیق عمر بھی 63 سال۔ عاشق ہمیں آ کہ سچیں عاشق بیتگا، اودا محبوب ءَ را لٹ لگی، ادا عاشق بدن ءَ ٹپ ظاہر بیتا۔ عاشق ہمیشہ نہ اودا احد توکا دندان مبارک رسول اللہ شہید بیا، ادا یمن توکا اویس قرنی دندان پشت نہ کپنت۔ چنانچہ آخری کلام ءَ چے گوشگیں؟ رب توفنی مسلما والحقنی بالصالحین۔ رب توفنی مسلما والحقنی بالصالحین۔ اے اللہ، منارا وفات بدے اسلام سرا۔ اے اللہ منی جان بہ اسلام سرا ختم بہ بی، اے اللہ منا مسلمان بکن بکش، اور اے اللہ موتا چہ رند منا وتی صالحیں مردمانی گوما شامل بکن۔ رب توفنی مسلما والحقنی بالصالحین۔ ہمیں کلام وانان وانان روح پاک در کے۔ صدیق اکبر فراق مصطفیٰ توکا باز پریشان ات، سکون نیست ات۔ 2 سال و چیزے ماہ پیغمبر رند زندگ پشکپت، 2 سال و چیزے ماہ، اور آئی زیادہ وقت نہ گوازت۔ جو تجھ بن نہ جینے کو کہتے تھے ہم، جو تجھ بن نہ جینے کو کہتے تھے ہم، اب اس عہد کو ہم وفا کر چلے، اب اس عہد کو ہم وفا کر چلے۔ ما وعدہ کتگ ات کہ ترا چہ بغیر دنیا زندگی مارا وش نبی، ترا چہ بغیر دنیا زندگی مارا ورگا کیتی، ما ترا چہ رنزوری زندگ مبیں۔ ہما عہدے کہ ما تو گوشتگا، گوں تو کتگا اے نبی، ما ایشی وتی وعدہ پورا کو، ترا چہ رند ما باریگے نکو، ایشی گوں تئی ہمراہی پیداگیں۔ جو تجھ بن نہ جینے کو کہتے تھے ہم، جو تجھ بن نہ جینے کو کہتے تھے ہم، اب اس عہد کو ہم وفا کر چلے، اب اس عہد کو ہم وفا کر چلے۔ عزیز محترم، وصیت مطابق غسل دیگ بی، وصیت مطابق کفن گورا دیگ بی۔ فاروق اعظم نماز جنازہ وانی۔ نی مسئلہ قبر مسئلہ ایں۔ وصیت سرا عمل کنگ لوٹی کہ قبر حجرہ مبارک توکا بہ بی یا جنت البقیع دروازگ ڈنا۔ جنازہ ایرش کو، واجہ حجرہ تب بند، توکا کس۔ بلند آوازی گوما اعلان کنگ بی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے تئی یار غار ابو بکر صدیق ایں۔ ایشی تمنا ایں کہ تئی پادینا دفن بہ بی۔ اگر تو اجازت دے، توکا کارے نہیں۔ اگر اجازت نہ دیے، جنت البقیع بریں دفن۔ تمام صحابہ اوشتاتگ مسجد نبوی توکا۔ دا گندنتے نرم نرم دروازگ پچ بے۔ دروازگ پچ بے، وتی سرا وت تمام مردمانی ٹیلگ پچ چارگا چی بے۔ ادا دروازگ پچ بی، اودا قبر تہا چی یک شیرین آواز پیدا۔ شیرین آواز پیداگیں کہ ضموا الحبیب الی الحبیب، ضموا الحبیب الی الحبیب۔ دوستارا گوں دوست گوما جلدی بیارے، دوچار بگے۔ دیر مدارتے، بیارے منی دوستا پہ من برسینے۔ ما آئی انتظار توکا نشتگوں۔ سبحان اللہ۔ اے آواز درستانی گوشا کپت۔ حضور روضہ پاک توکا حیات، زندگی، سلام دے اشکنتے، شمے سلامانی جواب داں۔ اور میں وتی مرشد کامل حضرت مولانا محمد عبدالمالک رحمت اللہ تعالی علیہ فرمائنی کہ من کہ وقتی کہ حضور روضہ پاک سلام کہ شتگوں، وقتی کہ من سلام پیش کتا تو حضور سلام جواب من ہم اشکتا، منی ہمراہاں بھی اشکتا۔ پچ کنگ، قبر جنگ بی پادینا واجہ گا۔ اور صدیق اکبر ءَ را، یار غار مصطفیٰ ءَ را آخری آرام گاہ آئی ءِ حضور پہلو توکا پہلو کا پہناتا بی، آئی ءَ را سپرد خاکش کت۔ اور عزیز محترم، اے ڈولا اے معاملہ اور اے مسئلہ ادا ختم بی شو۔ لیکن یک سبق شریں مئے واسطہ یل داتے۔ آ ایش انت کہ کسے کہ صحیح معنی ءَ عشق اور محبت بکنتیں گوں خدا اور خدا ءِ رسول ءِ گوما، آ کدی نہ مری، آ ہمیشہ زندگی اور آئی ءِ ذکر ہمیشہ جاری۔ مرچی تاریخ ءِ توکا ہر جاگہ صدیق اکبر ءِ نام بلند انت، آئی ءِ نام روشن انت۔ یار غار مصطفیٰ ءِ نام ءَ را کئے بے یاد کنت؟ عزیزان محترم، آ یک بلندیں شخصیتے بیتا، مزن عالی ہمتے بیتا، آئی ءِ مقام ءَ کس رست نہ کاں۔ آئی ءِ عشق و محبت ءِ صرف یک واقعہ من بیان کناں اور اے مجلس ءَ را ختم کناں۔ بوانے برے بآواز بلند درود شریف آ۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ مرحبا صل علی ہستم ثناخوان رسول۔ مرحبا صل علی ہستم ثناخوان رسول۔ صد سلام من بہ جسم پاک بر جان رسول۔ صد سلام من بہ جسم پاک بر جان رسول۔ اے صبا اے پیک مشتاقاں بہ درگاہ نبی۔ اے صبا اے پیک مشتاقاں بہ درگاہ نبی۔ گوں سلام دست بستہ پیش ایوان رسول۔ گوں سلام دست بستہ پیش ایوان رسول۔ ز لاف حمد و نعت دولت بر خاک ادب خفتن۔ ز لاف حمد و نعت دولت بر خاک ادب خفتن۔ سجود می‌توان کردن، درود می‌توان گفتن۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ عزیز محترم، ابتداء اسلام مردم چیر چیر کائیا کلمہ وانگایاں اور کس وتی کلمہ ءَ ظاہر نہ کنگ کہ کلمہ ءِ ظاہر کنگ ءِ معنی آس ءِ توکا وتارا دور دے۔ یک روچے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کو، ابو بکر، جی واجہ، مانی ہمیشہ ہنچو چیرکائی ءَ برویں خدا ءِ کلمہ ءَ مردماں برسینیں۔ آ روچ نیایت کہ ما کلمہ ءَ را مشرکین مکہ ءِ دیما علی الاعلان کلمہ ءَ بگوشیں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ءَ گو، واجہ، پرچے آ روچ نیایت؟ تئی اے تمنا ءَ را من مرچی پورا کناں۔ چی صدیق، اے مشکلیں وقتے؟ گوشی، واجہ، ہچ مشکل نہ۔ برے واجہ، ہمراہ بوت۔ حرم بیت اللہ داخل بیتا۔ حرم توکا تمام مشرکانی سردار آفت در نشتگ اتاں۔ صدیق اکبر اوشتات، یا معشر قریش، اے قریش جماعت، اے سرداران قریش، منی دیما دلگوش بکن۔ اے کئے شما پجے کارے؟ حضور طرف اشارے۔ اے کئے پجے کارے؟ کور اتاں؟ چم پچ نہ؟ آسا کپگا ہے، شمارا چنک کشگیں کہ درائتاں۔ اے خدائے رسول ہے۔ مرچی نجات اشی غلامی توکا ایں، اشی اطاعت توکا ایں۔ ہما کلمہ کہ اے پیش کنگے، ہما کلمہ توکا شمئے نجات ایں۔ تا وقت تک کہ شما اے کلمہ ءَ را نوانتاں، شما ایشی غلامی ءَ را اختیار نہ کنتاں، شمارا نجات نیست۔ اے مردم عادت گیر نہ بیتگاں کہ چشیں ہبر بشکناں۔ اے اولی برے کہ صدیق اکبر اشانا اے ڈولیں لفظانا گوشگ ءَ انت۔ انچو معلوم بی کہ گوشے زانا یکے ءَ اشانی غصہ ءِ سرا، آس ءِ سرا تیل پر ریت۔ اے گوشے بن گپت۔ تو مارا چو بگوشے ابو قحافہ ءِ چک؟ پاد اتک۔ مردے لٹے، مردے سنگے، مردے کوشے پر اتکا ابوبکر صدیق ءَ۔ ہمینچو ایشی ءَ را جت و ڈگار ءَ دور اش دات کہ بے ہوش بی، تمامیں حرم پاک کہ ہستیں خونا چی پر۔ دا یکی آ دست قضا کنئے بابا، نی و خلاص، نی و مرتا یل دے تی، نی و خلاص یل دے تی، نی لاشا رکھی جن۔ یہ بنی تیم قبیلہ مردم ہے، اگر یہ بنی، بنی تیم مردم مردگی مردم نہیں ہوتی بے رنگ۔ ادا اسلام اور کفر سوال نہیں، ادا خاندان سوال ہے کہ بزاں ما نزور تھی شمئے مردمارا بکشے ما اتنا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ءِ پت ابو قحافہ ءَ را خبر رسے کہ تئی چک اش جتا۔ کافری ادا، مات بھی کافر، پت بھی کافر، راج سجے قوم کافر۔ اتک دیتے وتی چک ءِ حالت ءَ را، چست کتے چکا را، چیلنج دا قریشا را، اگر منی چک مو، چی زہمان تیار بکنے ما پیدا۔ ما دنیگا چو نہ مرتگیں کہ شما مئے مردمانا چو بجنے، لاش بکنے۔ اے چی اسلام خاطر ہے نا؟ مسلمان وت بھی نہیں تھا۔ اسلام سوال ادا شے کہ بزاں مئے مردم جنگ بی بی ما ہنچو نزور۔ برتش لوگا، بلے صدیق اکبر حالت خراب، اصل ہوش توکا نہ، خون ہمینچو رتکا کہ تمام چہرہ مبارک درد کر۔ کوشش کنگا کہ ہوشا بہ نہ، پت چم سیاہ تہار بیان، درکے رو زائش کن تمامی سرداران قریشا کہ منی چکے حالت خراب ہے، مزانن نہ بچی، بلے شما بھی زندگ نہ بے۔ لاش توکا آس بنے آئی۔ بیگاہ عصر وقتا کمکے نیم بالیں چماں پچ کن ابوبکر صدیق، اے لوگ مردم گل پہ ہمشی ایشی ہوشار۔ مات شیر دنتے، ابا کمکے شیر بور، درمان دینتے، پت جدا اوشتاتا، راج قوم درو اوشتاتا۔ چو چاری، چو چاری، چو چاری، جائزہ گری من کجا ہیں؟ حالات جائزہ ء پری گری کہ من کجا بیتگوں، نی کجا ہیں؟ تمامی نقشہ دیمے تریں کہ من حرم ء بیتگوں، واجہ منی ہمراہ بیتا، من تبلیغ کتا، مئے سرا حملہ بیتا۔ نی گوشی، او منی راج، منی قوم، منی عزیز، منی قریب، منی خویشاں، نہ ای گٹ شیراں چہ من گٹے شیر وارت کناں، نہ درمانے وراں۔ من درستاں چہ پیسر من ای حالا بدیتاں، ماذا فعل بحبیبی محمد۔ ماذا فعل بحبیبی محمد۔ من یک برے حال بدیتا کہ محمد منی ہمراہ بیتا۔